بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. سنگیا اس راہ چلیے جس راہ وچ موت سکرات کوئی نہیں، شوکت علی دی نہ منکر نکیر نہ خوف قبری، نہ لے ہور حساب دی رات کوئی نہیں، نہ مڑ لنگنا پل سرات تو، نہ لے حور و علماء دی جات کوئی نہیں، لنگ جاونا بلا حساب حیدر، نہ لے موت تو بعد ممات کوئی نہیں. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. درد و آلام کے مارے ہوئے کیا دیتے ہیں، ہم تو بس ان کی نگاہوں کو دعا دیتے ہیں، عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنون، یہ عشق والے ہیں یہ عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، یہ اللہ والے ہیں یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام. سرزمین کشمیر کو یہ اعزاز حاصل ہے کہ اس نے جنون قدر اولیاء کو جنم دیا. خطہ کشمیر جنت نذیر کے خوبصورت شہر میرپور کے آنگن میں چمکتا دمکتا روشن مزار اقدس جو کہ شہر میرپور کا دل ہے، یہ مزار پر انوار انہی بلند مرتبت شخصیات میں رکن آباد شریف کے تاجدار والی کشمیر اکمل الکاملین سرتاج ولایت حضور شہنشاہ کل عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کے خادم خاص اور پیران پیر شہنشاہ بغداد الشیخ عبدالقادر جیلانی رضی اللہ عنہ کے منظور نظر اس میں بامسمہ رکن الاسلام پیر طریقت رہبر شریعت غوث زمان حضرت الحاج خواجہ پیر سائیں محمد رکن الدین قادری نقشبندی نور اللہ مقدہ ورحمت اللہ تعالی علیہ کا ہے. عالم اسلام کی یہ عظیم ہستی لگ بھگ 1932 کی ایک سہانی صبح سمنہار تحصیل کھرٹہ میں حضرت مولانا میاں نور محمد رحمت اللہ تعالی علیہ کے آنگن میں پیدا ہوئی. مخدوم اہل سنت پیکر علم و حکمت طریقت و شریعت کے لیے رتابہ اس عظیم مرد مجاہد نے قرآن اور صاحب قرآن سے انسانیت کا ٹوٹا ہوا تعلق پھر سے بحال کرنے کا عزم لے کر وہ شمع معرفت جلائی جس سے ایک جہان نے روشنی پائی. اس تابناک روشنی میں آسمان کے ستاروں نے اپنی راہیں تلاش کی اور گم شدہ میراث کو اپنی آنکھوں کے سامنے پایا. آپ رحمت اللہ تعالی علیہ نے فوج میں 11 سال تک ملک کی سرحدات کی حفاظت کی خدمات سر انجام دی. قبلہ حضرت صاحب رحمت اللہ تعالی علیہ نے اپنا روحانی و ایمانی لاسانی سفر کھرٹہ ضلع کوٹلی کے ایک مقام سملہات سے شروع کیا. پہلا چلہ 1953 میں مدار پور آزاد کشمیر میں 7 دن کا کیا، پھر گمبیر نے 11 یوم کا چلہ فرمایا. راہ حق کے طالبین کو اس سفر عظیم میں قدم قدم پر رہنمائی کی ضرورت پڑتی ہے. شدت پیاس کی اس تڑپ نے آپ رحمت اللہ تعالی علیہ کو وادی پناک شریف میں لا کھڑا کیا، جہاں واقف رموز حقیقت چراغ معرفت
سید پیر حیدر شاہ جیلانی رحمت اللہ تعالی علیہ نے آپ کا ہاتھ مبارک اپنے دست و بیعت و شفقت میں لے لیا. حکم مرشد کی تعمیل نے بے شمار مشکل مقامات کی جلا کشی فرمائی. کوٹلہ کے سامنے معراج ٹھل ہود ٹھنڈی کسی پیر نسوڑا بلوچ نالا بان پیرٹا سملہار سن اور کھلٹا کے سنگلہ چٹانوں میں چلی کیے ماتارم جوٹی پلانا کھڑی شریف میں 41 یوم کا چلا فرمایا. اگر چلا گاہوں کی تفصیل بیان کروں تو کینٹو درکار ہیں. سنت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے مطابق آپ رحمت اللہ تعالی علیہ نے 1973 میں کھرٹا سے میرپر ہجرت فرمائی. آپ کے وجود بابرکت نے میرپر کو بھی توحید و رسالت انوار و تجلیات علم و عرفان کا مرکز بنا دیا. گر گر محلہ محلہ کریا کریا بستی بستی علم کی کنٹینے روشن کی. آپ کی صوبت کیمیا میں پرورش پانے والوں نے مشرق و مغرب نے نغمہ اللہ ہو اور علم کی شمع کو روشن کیا. عبادت و ریاضت آپ کا شیوا تھا. آپ صدق و صفا فقر و استغنا قناعت صبر و شکر کا مرقع تھے. مدارس علم دین سے بے پناہ محبت. آپ کی علمی خدمات سنہری حروف میں لکھی جانے والی مثال ہے. شیخ عالم غوث زمان تصوف کی نزاکت اور روحانیت کی لطافت سے آگاہ تھے. صاحب متوکل صاحب صدق و تقوی صاحب کرامات خدا پرست دین دوست اور دل میرے نوں تساں کیتا کی ہر ویلے کہندا سائیں جی. دل میرے نوں تساں کیتا کی ہر ویلے کہندا سائیں جی. دکھاں دی کنٹھڑی میں چھپ کے لے آیا در تساں دے آیا جی. وقتاں تساں دے آیا ہائے ہائے اس کنٹھڑی نوں اس گٹھڑی نوں بول نہیں سکتا بات تساں دی کوئی جی. دل میرے نوں تساں کیتا کی ہر ویلے کہندا سائیں جی. دل میرے نوں تساں کیتا کی ہر ویلے کہندا سائیں جی. دل میرے نوں تساں کیتا کی ہر ویلے کہندا سائیں جی. تساں تے رب نے کرم کیتا تساں تے رب نے کرم کیتا تساں ہو گیا انکلدار جی. تساں تے رب نے چاہیے میرا پار
تساں تے رب نے کرم کیتا اللہ دے ولی ہو چارے مطلب دے تبعدار ہو میں کی دساں راز جی اللہ دے ولی ہو چارے مطلب دے تبعدار ہو میں کی دساں راز جی میں دکھی میرا دل دکھی میں رواں زار اتار جی ہور تے میں کچھ نہیں کہندا میرا ہر میرا ہر ویلے رکھو خیال جی دل میرے نو تساں کیتا کی ہر ویلے کہنا سائیں جی تساں تے اللہ دا کرم کمایا تساں تے اللہ دا کرم کمایا تساں اگے نبی دا حکم نبھایا جی تساں تے اللہ دا کرم کمایا تساں اگے نبی دا حکم نبھایا جی فرزانا سنت وچ سنت نوایا اسے پاسے ورد پکایا جی دل میرے نو تساں کیتا پی ہر ویل کہندا سائیں جی دل میرے نو تساں کیتا پی ہر ویل کہندا سائیں جی حضرت حضرت ہوس پیراں دا پیر وچ برداد ہویا تساں انہاں دا لنگر پکایا کھایا اور کھلایا جی حضرت ہوس آدم پیر پیراں دا وچ برداد ہویا تساں انہاں دا لنگر پکایا کھایا اور کھلایا جی تساں ادائیگی پوری کیتی تساں ادائیگی پوری کیتی اس دا تو پھل کھایا اس ادب ادائب دے وچوں تساں کرم کمایا جی دل میرے نو تساں کیتا کی ہر ویل کہندا سائیں جی دل میرے نو تساں کیتا کی ہر ویل کہندا سائیں جی تساں تے اللہ والے ہو کے ہر نک نو دین سکھایا جی تساں تے اللہ والے ہو کے ہر دین سکھایا جی جڑا